аргентина исбот кард ки на танҳо як дастаи муддаӣ, ҳатто як тиме ҳаст ки дар дилхоҳ ҳолат муқобили дилхоҳ даста натиҷаи хуб ба даст оварда метавонад. Хуб агарчи дар муқобили Кабо-Верде, Миср, Швейтсария омилҳо ё худ сарусадаҳои хеле зиёд буд ки мегуфтанд ҳарифони заиф буданд ва баъзе аз иштибоҳҳои довар боис шуданд ки Аргентина то ба ин марҳила омад. Имшаб чӣ буд? медонед, дар барномаи гузашта ман гуфтам ки Аргентина як тими номафҳум аст, аммо имрӯз ба як хулосае омадам ки خب هر قدر بازی احساساتی و پرتلاطم شود ارژانتین همون قدر بهتر میگردد و در شرایط بی‌نظمی و خاوس این دسته بازی خود رو رشد میدهد و میتواند که موفق شود و میدونید شما نمیتوانید با یک نفر همزیستی داشته باشید و کوشش کنید مدام کمبودی آن را حل کنید. ارژانتین همین شرایط خاوس رو یک حالت طبیعی قبول میکند و بازی خود را طور براه میماند که مثلا همون فشار، همون احساسات، همون بینظمی و همون جنگ و جدال همه این را یک حالت طبیعی قبول میکند و خود را به آن مطابق ساخته بازیش رو طور براه میماند که البته در رأس آن مسی میایستد و این رو رقیبان گویم که قبول کرده نمیتوانند و هنوز در این جام جهان ضد این هیچ یک پازهر یافته نتوانسته ایستادند. به قول ارژانتین یک گویم که حالتی معمولی نظارت خاوس رو ندارد بلکه آنها با این خاوس همزیستی دائمی دارند گویا که عقد نکاح بستند و این چیزی است که مثلا انگلیا ببینید با هم برتری و افضلی نه اینکه در حساب بلکه در چیزای جزئی یا اینکه قد و قامت بلند دفاعگران همه این چیزها پیش روی همین با خاوس بازی کردن ارژانتین هیچ شد. بله. و ایمونبек تو اون زمانی که دستای انگلیا گل زد از لحاظ بازی اونها بد نبودند به هر صورت. خوب هم درخشیدند و توپ رو اداره میکردن، امکانات‌های خوبی گلزنی به میان میآوردند، اما همه چیز بعد از گل اونها اتفاق افتاد. هرچند که ما بیشتر مربی سابق انگلیا رو با مو فوتبال پراگماتیکی به قول بعضی‌ها سرزنش می‌کردند ولی تو جای نتیجه هم میداد. پس این انگلیا سرآمدان فوتبال برای نتیجه بازی کردند که تا زدن گل ببینید بازیشون به قول مزه داشت تو جای یک برابری احساس میشد هرچند که امکانیت‌ها کمتر هم داشتند ولیکن این خیلی جسورانه بودند در میدان ولیکن هدف برای آنها این بود است که وقتی ببینید گل زدند سر از دقیقه 55 بعد از گل گوردون دیگر با پراگی عقب نشینی کردند و این چیز از همین گل تا جای بازی آنها را ویران کرد منظره بازی آنها را با پراگی به طوری کی برد و ارژانتین که البته دسته‌ای که واقعا دسته فشار آور است دسته‌ای که در دل حالت بی‌نظامی میتواند کنترل خود را از دست ندهد دسته‌ای که مدام فشار میآورد البته از این چیز استفاده برد و ارزنده هم بود وقتی که چنین طور عقب نشینی میکنی وقتی که فوتبال رو میبری و بعداً فوتبال بازی کردن نمیخوای سرآمدان فوتبال رو برای چی برآوردید برای ترس کردن از بازی نشان دادن بازی مردانه میدانی یا که برای عقب نشینی کردن در عقب گوچنی طور هم نمیشد اگر که از روی عدالت هم از روی برابری هم سخن کنیم ارژانتین باید پیروز میشد ارژانتین سزاوارانه هم پیروز شد اون هجوم‌هایی که بودند اون چقدر که پیکفورد نجات داد اون چقدر ضربه‌ای که به ستون و به تیر دروازه برخورد البته که قوای بزرگی عثمانی هم تو جای و دودشون رسیدن که پس از 100 امکانات اقلا 2 امکانات باید گل شد و چنین دورم بود که سرآمدان فوتبال باید اینقدر ترسو نمیشدن باید که مبارزه میبردن اقلا 6 دفاعگر هم مونده باشه یک نفر باید در پیش بمونی از عکس الهجوم باید یگان کار باشی به هر صورت اگر بسیارها بر اون نشان هستند که اگر انگلیا در دقیقه 90 هم گل میزد حتما ارژانتین باز 2 گل دیگر میتوانید در دقیقه لوگی به دروازه انگلیا زند اما گپ سر دیگر چیز میرود همین باخت انگلیا سببگارش توماس توخل است به نظر شما شخصا من چنین اندیشه ندارم البته توماس توخل یک دفعه در لیگ قهرمان‌های اروپا در حال پیشرفت بودن در حساب با چنین ترسویی توانست که
имкониятро бой диҳад ва ин бар муқобили Бавария буд, лек имшаб ӯ маҷбур буд, як нафар ӯро маҷбур кард ки ҳамин гуна ӯ ба тарсуи бозӣ кунад. пас фарқияти Томас Тухел ва сармураббии қаблии Гарет Саутгейт дар чи аст ки ӯ ҳам чунин натиҷаҳоро нишон дар дода буд? номҳо, лекин бубинед Месси имрӯз дар 39 солагӣ тавре худро ҷилва дод ки воқеан ин ба ақл рост намеояд. Бас аст фикр мекунам ки акнун гунаҳгор кардани як нафар инҷо гунаҳгори асосӣ Месси аст. Масалан Месси аст ки бисёр зебо бозӣ мекунад. ман эътироф мекунам ҳунару маҳорату ҳама чизе ки ҳамагон то ин дам дидаанд дар иҷрои Месси, аммо як чизро касе дида натавонист, ин ки масалан аз ҳад зиёд орому осуда тубро дарёфт кардани Месси дар минтақаҳои холӣ ҳеҷ мумкин нест ки дар фазои кушод дар як озодии комил Месси ҳамеша тубро дарёфт мекунаду бо пои чап бо пои рост ирсол анҷом додан мегирад. Масалан 6 дифоъгар гузошта шуд, чӣ мешуд ба ҷои он як нафари чолоку нафаси тоза доштаро овард ба майдон, то ин ки ӯ ҳамин гуна нафас ба нафас соя ба сояи Месси медавид ва хатти ирсолро ба ӯ мебаст, ё ин ки вақте Месси тубро дарёфт мекард ба ӯ фишор меовард, меафтон, мекушт ва ҳар коре ки имконпазир аст, то ин ки Месси то ин ҳад озод бозӣ накунад. Вақте ки ӯ тӯбҳои тозаро дарёфт мекунад, пас ногузир аст хатар эҷод шудан дар назди ҷаримагоҳ. Ва як чизи дигар ба ақл рост намегирад ки масалан аз ҳама бозингари баландқомати Аргентина Рамеров 185 дигар ҳамагӣ аз кулли бозингарони Англия қадпастанд, аммо ҳамеша дар қабати дуюм дар дохили ҷаримагоҳ имкониятро бой медиҳанд. ва ҳатто худи Лаутаро Мартинес вақте голи дуюмро ба дарвозаи ҳарифон мезанад дар масалан баробари дигар муҳофизатгарон ки масалан Стоунс буд онҷо, Эзри Конса ки баъдан ба майдон омад, хуб боз дигар муҳофизатгарон, чӣ гуна мешавад ки ҳамин бозингарони аргентинӣ бо ҳамин қадар қаду қомат муваффақ мешаванд. Аммо бубинед баъд аз ҳамин бозиҳо баъзе аз пажӯҳишҳо ҳам нишон доданд, гуфтанд ки ҳатман бояд ҳамин ҷисми Лионел Месси як ташхис карда шавад ки ӯ воқеан ҳам 39 сола аст ё 23 сола аст, ки инқадар дар ин сину сол ӯ тарзе бозӣ мекунанд ки футболбозони 23 сола ва 25 сола бозӣ мекунанд. Ҳеҷ мумкин нест ки воқеан ҳам дар ин сину сол ӯ дар ин сатҳ бозӣ кунад. шаби гузаштам ӯ исбот кард. Ду паси голие ки анҷом дод ҳалкунанда буд, сарнавиштсоз буд дар ин рақобат. Пас барои Англия чӣ нарасид дар ин рақобат? Чӣ чизро метавонанд масалан мисол дорем, баъд аз голе ки дар дақиқаи 55 зада шуд, ҳанӯз аз дақиқаи 60 онҳо ба хати ҳимоя нишастанд ва ҳатто бубинед ки худи Томас Тухел Энтони Гордонро аз майдон гирифт ва ба ҷои ӯ Эзри Консаро ба майдон овард ва тарҳи ҷойгиршавии бозингарон 5-3-2 шуд, яъне бозии дифоӣ ва Скалони ҳам дар баъзе маврид бозингаронро иваз кард барои дар флангҳо ё канорҳо ҳунарнамоӣ кардан, ки ин воқеан ҳам кор дод барои мураббии аргентинӣ. ман фикр мекунам агар ки ба суоли монандаи Саутгейт ба Тухел мо баргардем, бубинед Тухелро ба пуррагӣ метавон дар 45 дақиқаи аввали рақобат таърифи тавсифан бузург кард, зеро сухане ки Тухел гуфт гап сари 45 дақиқаи аввал меравад. мо ҳадаф асосии мо боз доштани Месси аст. аз дил хомор агар бингарем, Месси ба пуррагӣ безарар гардонида шуд дар 45 дақиқаи аввали бозӣ. чӣ оморе пешниҳод накунем, умуман яке аз бадтарин бозигарони мунтахаби Аргентина буд дар қисми аввал. инҷо метавон таъриф кард, валекин баъдан тамоман 360 дараҷа тоб мехӯрем, мегзарем ба 45 дақиқаи дигар ки албатта ки натиҷаи бозиро баъдан ба бор овард, боз ҳам роли асосиро ки бозӣ мекунад Тухел. Албатта Тухел аз лиҳози манфӣ буданаш аз ҳудаи вазифа иҷрои набаромадан аст. бубинед вақте ки аз 45 дақиқа то он мавриди охири бозӣ ки ҳалакай вақтҳои иловагӣ 7-8 дақиқаро ташкил метиҳанд, дар қафо нишастан муқобили Аргентинае ки зиёд фишор меорад, муқобили Мессие ки аллакай дар 45 дақиқаи баъдӣ дигар ҳар як туби дастразмекардагиро ба хубӣ бо гузариш аз 3-4 нафар бо ирсол кардани пасҳои дақиқ дигар корро ба қавле ба осонӣ ба гуфти маҳаллӣ гаргирем буд мекард. инҷо умуман дигар бояд гуфти мероб я намуд тактикаи боқӣ монда мешуд ки мисли 45 дақиқа бояд Месси безарар гардонда мешуд, аз ҳудаи кори онҳо баромаданд. ва тасаввур кунед ки агар
ما با ساوگیت باز هم مانند کنیم. اگر که توخیل شده در بازی برای جای سوم پیروز شود، توخیل از لحاظ آمار و نتیجه بهتر از ساوگیت خواهد بود و اینجا دلیلا این چیز خود از خود نشان میداد. ولی گپ سری دیگر چیز است. اینجا باز هم به نظر افرادی من توخیل را ایبدار کردن در کار نیست. چرا؟ برای آنکه بازیگران منتخب انگلیس باید که مثل آرژانتین خاراکتر نشان میدادند، باوری به خود باید تا دقیقه آخری بازی میکردند. تا دقیقه 85 کسی باور نمیکرد که اینها میتوانند حساب رو برابر میکنند. ولی وقتی مثلا توخیل سپارش میدهد که باید همین گونه بازی کنه، دو دفاعگر الوواگی به میدان میآورد، این معنی آن است که باید همیشه در خط دفاع باشند. چگونه بازیگران پاسهای بلند مسی با گانسالس نیکو که به نهایت خطرناک بود و او هرگاه در حال دویدن از پشت دفاع این فوتبال باز رو با توپ تامین میکرد، دیگر علاج نبود جز اینکه محافظتگری ایلوواگی در نزد دروازه گذاشته شود تا اینکه او تواند همین دویدن ها رو پیشگیری نماید. و حیرت آورش همین بود که مسی بعد از همون یک مدتی آبنوشی تماما در رنگ دیگر پیدا شد. او همیشه فضای خالی رو میافت و فوتبال بازان او رو پیدا میکردند و همیشه با توپ تامینش مینمودند. همین چیز غیر امکان بود پیشگیری نمودنش برای تمامی فوتبال بازان تیم منتخب انگلیس. فقط یک نفر پرسنلی یک به یک با مسی در حیات تیم منتخب انگلیس شد. نبوده است که نرسید در این بازی و ما چنین شکست یک فیاسکوی حقیقی انگلیس رو مشاهده کردیم. و به هر صورت آرژانتین به طور ارزنده غلبه کرد، کامبک تاریخی بود و چنین می‌نماید که با چنین سناریوها تنها آرژانتین آماده است که میتوانند بازی رو کلاً دیگر کنند. اما با این هم نفرت مخلصان، آنهایی که آرژانتین رو بعد می‌دیدند کم نشد. آنها مثال می‌آورند گل اولی دسته آرژانتین رو که از آفساید گویا زده شده است، مسی در آفساید قرار داشته است. چرا چنین گویم که سر و صداها باز زیادتر میشوند از برای اون که باید احسن گفت و باید اشاره کرد که واقعا هم آرژانتین همه را قایل کرد در همین گونه بازی. من افسوس میخورم با این گروه آدمان که با جای لذت بردن از این گونه بازی مجلا از کینه و عداوت استفاده بله از کین و عداوت کار میگیرند و همین لحظه بهترین جام جهان رو از دست میدهند. همین لحظه رو مهراب در نظر داشتن مخلصان که گویا مسی در آفساید بود است و اینجا داور با این توجه نکرده است. اما اینجا ما دقیق گفته نمیتونیم که او مثلا در آفساید بود یا نه. خب باید گفت که در این جام جهان از هم زیاد دستگاه‌های نواربرداری به کار برده شده است و همچنین در توپ چیپ‌های هستند که فکر میکنم اینقدر گروه کلون آدم‌ها هیچ ممکن نیست که همین حالت رو به نظارت مانده باشند. بله و دست به کار باشند برای تا این درجه کشاندن یک دسته، در حالی که آرژانتین با یک کیفیت بازی میکنند. در برنامه گذشته ذکر کردیم که اونها الکی جام جهان رو به دست آوردند و همین گونه برای راحت برای کیفیت خود بازی کردند تا به این مرحله آمده رسیدند. کامبک ثمره ایجادکاری یک نفر بازیگر نیست، بلکه باور کردن به همین گونه فوتبال باز از سوی 10 نفر دیگر و در این زمینه نقش سرمربی رو هم باید ذکر نماییم که اسکالونی بسیار آزادی داده است نه تنها خودی مسی بلکه به دیگران و همین آزادی فکر میکنم که یکی از عامل‌های اساسی موفقیت تیم منتخب آرژانتین میشه. بله. خب در عموم ایمانبک مسی در 39 سالگی 12 نشاندهی خوب دارد در جام جهان. 8 گل و 4 پاسی گل‌آور اگر خطا نکنم. این بهترین نشانداد است در این سن سال نظر به بازیگران جوان، خیلی نتیجه خوب. خب باز هم با سوال برنامه دیروزه برمیگردیم. اگر مسی نمیشد آرژانتین میرفت به فینال. مشکل است پیشگویی کردن. ببینید چی در این بازی چه در بازی دیگر، ببینید گل ها رو کی تشکیل کرد، گل ها رو مسی تشکیل کرد. اساس کامیابی یک نفر میگردد و مهمتر از این مسی البته به تنهایی به دسته بودن نمیتواند، دسته به او بودن نمیتواند. اینها یک مکانیزم تومی هستند که یک تالنت رو پورا میکنند و یک تالنت به اینها یک شیرازه زیبایی میبخشد. گپ سر همین است که فرقیت کلی منتخب پرتغال و آرژانتین در آن است که ببینید در هر حالت بازی شما اگر مشاهده کرده باشید وقتی که ضد مسی قاعده ویران کنی میشد 10 نفر میدویدند، سیدی رقیب
جنجال میکردند، زیدی داور ناراضگی بیان میکردند. در حالت پرتغال چنین حالت رو ما ندیدیم. اگر که پای رونالدو را میشکستند یگان کسی پروا نداشت. این متحدی بله برعکس خرسند میشدند و غمگین. این متحدی، این ننگ و ناموس، این خاراکتری که آنها نشان میدن و باوری به خودی که آنها دارند در یک جایگی است. این البته نمیتوان گفت که نادرست است گفتن که یک مسی این کارو میکند، همگی میکنند. ببینید وقتی که میراب درست قاید کرد، وقتی که اسکالونی نیکو گانسالس رو به میدان میآورد چی تغییرات به بازی شد از جهت مثبت. وقتی که لاوتارو مارتینز اومد گل پیروزی آور زد، این البته خدمت بزرگی اسکالونی است. او میتونست کسی دیگر رو به میدان بیارد، او میتونست با پرگی در دفاع نشیند و در اکسترا تایم کار رو حل کند. برعکس آن ترسوگی که توخل نشان داد، گوردون واریانت ایدئالی هم از جهت سرعت هم از جهت انجام بخشی عالی عکس الهجوم بود. ولی چرا او را از میدان میگیرند؟ و البته حمایتگر رو سر از اون که بیش از 30 دقیقه بازی باقی مونده است. این یک خودکشی تشکیلی و چی میگن ضد حمله ها بود. از همه اساسی خود رو در خط حمله محروم کردم که 1-0 هیچگاه کفالت پیروزی نیست، حتی برتری 2 گل. بسیار حیرت آور بود که وقت باز هم تاکید میکنم که بازیگر خط حمله رو میگیری و با جاش دفاعگر ششم به میدان آورده میشود، چرا یک نفری پرسنلی بر ضد مسی بازی نکرد؟ همینش بسیار حیرت آور بود. اونجا بعد گوردون ببینید چون اسلحه مخفی بود، توجه بزرگ به کین بود، همگی از او گل انتظار بودند، ولیکن گوردون یک اسلحه مخفی بود که از او کمتر گل و سالهای نتیجه بخش انتظار بودند و او کاری خود رو کرد و اون میتوانست وقتی که ارژانتین با پرگی با هجوم میگذاشت تو میتونست از عکس الهجوم یگان کارو کرده تواند. البته اگر او مگر از این تخمین است، ولی ما از روی تحلیل منظره بازی میبینیم. البته تا جایی به میدان آوردن دیم بیورن 211 سانتی متر درست هم است. ارسالایی که طریق اشانه دیوم انجام میشدن او میباید سر راه آنها میگرفت، ولی اما این است که او سر راه آنها را نمیگیرد، ولیکن یک برابر پستر از او لاوتارو مارتینز با سر گل پیروزی‌آور میزند. بله. خب بیاد با سید که رقابت‌های جام جهان توجه میکنیم. اینک همه بازی‌ها پوشش‌تر شد، تنها یک رقابت باقی ماند، رقابت فینالی و البته بازی برای جای سوم که روز 18 شب 18 برگزار میشود. خب دو کشوری همزبان، دو کشوری که به همدیگر خیلی و خیلی مانندی هم دارند. خب غیر از لحاظ زبانی، از لحاظ فرهنگ هم خوب ما میدونیم که تاریخاً ارژانتین یک کشوری بود که بیشتر زیر خب نظارت اسپانیا بود سالهای قبل و بعداً استقلالیت خود را به دست آورد. خب هر دو کشور هم با یک زبان حرف میزنند. این معلوم است و ما حتما قبل از بازی فینالی هم در این مورد خواهیم گفت. اما گپ سری چی میرود؟ حالا بسیاری ها میگن که در موسم 2025-26 هیچ بازیگری نبود که برای توپ طلایی ارزنده باشد. آیا مسی واقعا هم ارزنده است برای به دست آوردن این جایزه؟ اگر جام جهان را به نوبت بگیریم و با نظر داشتیم که یک نامزد ارزنده دیگر از موسم سپری شده بعد مسابقه های باشگاهی وجود ندارد، پس دلیل به بحث است. و من سخن شخصانی بسیار هم معروف و شناخته و آنهایی که فوتبال رو میفهمند همین که باید یک توپ طلایی علاهیده غیر مسی باشد، پس امسال جز مسی یگان نفر دیگر رو نمیبینیم. اگر برای هنر و مهارت، برای تاثیر در رفتی بازی بگیریم، برای بهترین اگر این توپ طلایی داده شود، نه اینکه به دست آوردن نمیدونم کفش طلایی، یگان لیگ قهرمان‌ها، چمپیونی در انگلیا و اسپانیا، تنها برای مهارت انفرادی، برای بهترین زورترین بودن، من چنین خلاصه کردم که مثلا مسی در آخرین جام جهانی خود چنان تیاری دیده است که گویا خود را هم چون شاه فوتبال اعلان کرده و با همین در رو محکم پوشیده و رفتن باشد. بله و شاید از همون کاریرای فوتبالبازی خود هم یعنی خبر میدهد و نقطه میگذارد، خود در سطح باشگاهی باشد خود در سطح منتخب، اگر باز ارژانتین موفق هم شود. ولی شانسی کدامی از این دسته ها بیشتر است در فینال؟ در بشبه هر دو تیم منتخب از همه بازی زیباترین رو نشان دادند و بازی غیر ترسوی بسیار با یک نمایشی فوتبال زیبا رو ما از سوی اسپانیا در مقابل مدعی اساسی قهرمانی فرانسه مشاهده کردیم و این دسته تا حال یک گل تنها سر داده است.
аммо Аргентина бошад бозии бисёр эҳсосӣ намоиш медиҳад ва бозгаштҳои афсонавӣ аллакай аз сӯи онҳо мушоҳида гардид. Дар финал кадомаш ғолиб меояд? Тарозу ҷониби кадоме вазн мегирад? Ман фикр мекунам ки ба ин савол посух гуфтан басо мушкил аст, вале бозии бо назму низоми Испания то як андоза бояд сухани худро гӯяд. ҳар барнома ва бар муқобили ҳар рақиб мо Аргентинаро аз ҳисоб хат мезанем, аммо онҳо метавонанд ки қаҳрамон шаванд. воқеан Испания бозӣ нишон медиҳад ки бозии бо низом аст. ҳарчанд ки Аргентина зидди хаосу зидди бенизомӣ хуб контроли бозиро дорад ва дар то бо сонияи охир ба худ бовар дорад, характер нишон медиҳад. Валекин Испания бидуни ситораи асосӣ бубинед як бозии баробар, як бозии бо интизом ва муҳимтар аз ҳама хунсо кардани маркази майдон аз ҷониби мунтахаби Испания хеле хуб баромада шудааст. ва аз ҷониби дигар бубинед аз ин тараф агар ки зидди Месси бояд ду нафар ақаллан бозӣ кунад, зидди Ямалам як бар як бозӣ кардан бисёр мушкил аст. ӯ ҳам нафарест ки зидди ӯ бояд ду нафар ба таври персоналӣ бозӣ кунанд ва як мавқеъ метавонад холӣ монад ва он ҷо нафароне ҳастанд ки дар дили ҳолат бояд корро ҳаллу фасл кунанд. ва бозам агар ки баргардем ба ҳамон ҳолате ки нафароне ки бевосита намехостанду баҳона меҷустанд барои Аргентина, барои қаҳрамонияш, барои муваффақияташ, ба рости агар ихроҷем яке аз он нафарон ман будам ки воқеан сар боло кардам аз ҳамон пирӯзие ки дирӯз шуд ва якумин маротиба иқрор мешавам ки барои пирӯзии Аргентина хурсанд шудам, зеро ки пирӯзӣ бо адолатона арзандаву пирӯзии мардонавор сирф рақобати футболӣ дар майдон буд, антифутбол аз ҷониби ватандорони футбол набуд. ва ин Аргентина агар чемпион шавад дифои қаҳрамонӣ кунад бисёр олӣ мешавад. вале агар Испания гуфтим ироб қаҳрамон шавад, Испания воқеан як бозӣ нишон дод ки аз чоркунҷаи футболӣ, аз майдони футболӣ канор набуд ва ман бештар диққати худро ва боварии худро бештар ба ҳамон дастаи Испания мекунам ва манам гӯи дил ин аст ки Испания билохира метавонад ки ин афсонаи зебои Аргентинаро тамом кунад. бале ва ба ҳар сурат фикр мекунам ду дастаи арзанда ба финал баромаданд, ду дастае ки на бозии тарсу доранд, на бозии дилгиркунанда доранд, на бозии дифоъкорона доранд, ду дастае ки воқеан футбол бозӣ мекунанд, тавонистанд рӯи худро ба бозии ниҳоӣ ҳамвор кунанд, Испания ва Аргентина. Ба ҳар сурат бинандаои азиз, мо шаби 18 июл бозӣ барои ба даст овардани зинаи сеюмро мебинем бо иштироки дастаҳои Фаронса ва Англия ва баъдан шаби 19 бошад рақобати дастаҳои Испания ва Аргентинаро мебинем. бори аввал дар таърихи ҷомҳои ҷаҳон ин ду даста бо ҳам дар финали ин мусобиқа рақобат мекунанд ва пеш аз ҳама мо рӯюрӯи Ламин Ямал ва Лионел Мессиро ҳам дар ин рақобат хоҳем дид.